سلام تنا كاب ساتلايت تلفزيون إريساتي بتاعهم كبرات تخاطرتنا نلوم ربع 17 سنة 2026 زدنا لكم جناتات صعيبة قربي فلما قلنا أرستاتو. I said that reasonable grounds remain to believe crimes against humanity. كيلا حبرة أفريقيا أب إرترا قبنات أنصار سبعونتي في السمكم زلو أتنكيهم. دك أنستيو سودان أب كبير سببان زسنبل تكبراتن كم زركبات تحبيرو. سب ألبو لفرتي قبتي بزفتسمو متكعتي حيالو سبات تقتلهم. ترامب أب وعلا بجل شوعته بزعبا عبي قدب إثيوبيا خلع على المخانو قليتو. تشاينا نليبانوسن إيرانن حدش سب أو حاجة زكتب قال أتيا. النيتو متابب وهرموز داقما ينخفت زقبر تعريخ دقف جلو مخانو قليتو. فلويت أبتساب خونتات سبعوي مسالات إرترا أب حبرات هاجرات محمد عبد السلام بابيكر أب إرترا كبير جهسات سبعوي مسالات كفت سن كم تنحب متقاس أتي أنصار سبعوي نتز فت سن جبنات كسع حجي كي تفتح يقتل كم زلو عمل كيتو محمد عبد السلام بابيكر أب مبل سوسان كلتن أخيبا بايتو سبعوي مسالات حبرات هاجرات أب زقربون مودات أبتساب أب زسمع مدرة كونتات إرترا أب العلي بوليتيكا وتقاومتي غازيتنياتاتن هيمانوتاوي وجلتاتن بقديتا مسوار إذا ونناوي ما أسرتي سكياتن سدتن حويسو بأسكا في سرعتاوي قهسات استللي مخانو قليتو اتخيلا أبتسابو بزحات أسراتنا عمتات مزخونا يخون سبكي تراخبو كم زتنحون سبسلطان خلواتهم مقلات كم زآبيون أقوليحو سدرا بيتات نايتوم زطفو سبات دهاين مفلاتي حطو خمزلو زقلت محمد عبد السلام بابيكر سبسلطان إرترا خلواتن قصال عجان نايتوم نعسرتتات عمتات أمستراوي بيت مأسرت تأسيرهم زتنحو كنتصرو حاتيتو هقدف كاب تحساس كلتا شان إسران حموشتن جميرو نتوم نأستات عسرت شمونت عمتات بزي كسي يخون فردي أسيروهم زتنحي عسرت سلسة سباتوكا انت فتحه نويح خيط انحي أب حملة قلتا شان إسران حموشتن شيخ آدم شابانن شيخ حسن شناتين نستباهلو خلت تفلوطات مراحة هايمانو تسلمنا بحيل مسوارو داقماي سكفتاتات كم زبقسة اتريبورتر قليتو وسيخو دما أبو وطعين زركوب إرتراوان علامة زقبرة سقرة هاقراوي عفنا النعبي يخيد كمزلو تغيسو نسدتنياتاتن حتى تعقبان أب أنقرت هاقرات كم مسقواق مأسارن مزماتن زأمسلو بالدهوتات يقاتموهم كمزلو العلو محمد عبد السلام بابيكر أمو داتا أبزم محلالفو ملأختي محبر سب عالم من تنعاتن جقلنة هزبي إرترا شلال كبل يبلون إلو يا قداس أب تهاجر تحتات النتن فتحن كنقسن أب وشتن وطعن هاجر زنبر إرتراوين زيقاتات حالو آخر أخبو أب مدقافن زقبرو تعالتات كحيل التحساسيبو عسرت شوعات سنة قلتشان إسران حموشتن بي بي سي تقرنيا أبز زرقحو حبريتا خمزة ملكتو كاور حميازيع قلتشان إسران سلستن جميرو أب منغو سلاو السودان فتان دقف حالتاتن RSF زكايل زلوكينات نسودان نبعبي سبعو قلولاو دفئي ويركب يخون مبر تزخف أمكران سقعين زوردن زلو ندك نستيو تهاجر مخانو زوتو زلو حدث تبتابات يغنزبو بمسرات تكالا سبعوي مسالات المسخاخر عين زهبو زلو حبريتا أب سودان صوتاو عمت كم مسارح خويناتي تقاملو لو بزحات دك أنستيو أب منغو تخويناتي تعاقيتان يخون ويكا ناب سدت أب زهاد مالو زلو أوان بيتواقعات حالتا زوردن زلو قفعين مقلاتو زتقم مخانو تقليتو أب زحالفو أوارح بفلاي أب كبابيتات دارفورن كارتومون زنبرا دك أنستيو بسنكتي قطالي دبدباتن تخصن تراي زي كوناس بسنكتي زوردن زلو صوتاو عمتن شويان كبير زخونه سنا أمراون أكلاون مهسيتي بتحنالو حيالو أوالد بحالتات قلتوف دقف RSF تشوين معالتات كم زعمت أنا قالي عندما أنا بزي فلت بوتاخ مزو السدان تتصبصب يحبر كابز بتوسخي اتخوينات زس عبوط ميتن سنة حكمناوي أقلقلوتن نتنوساتن مولدرتي أديتاتن أب كبير حدقا أودي أوان يركب أب معقوبي سدتنياتات زلو أديتات ندك أنزم قبوهم سيئنان سبع ورديئت نمركاب صوتاوي ركب كفت سمازق دلالو بركي مبتسحان تسمع خخون كله أزد ما أب عزيز سنبل كونتات كمز ركبا يملكت دقنا بتميت كموتو خلو خمر عين العلي زخبدت أبابا يلن كتب الدما حنس سدتنيا سوداناويت بحزن قليتا محبرسب عالم نتأبابا دقا أنستيو سودان عشش كيبلا اتزورل زلو قفعي جو نخبلن سبعو حاجز بقلطف نخبت صحن أوعيتات يقربو له كسا حجي أبزخوينات زي أشحى السبات زموتو خونو خلو مليونات دماكا بمربتهم تمزابيلو ميركبو سودان أبز حج اوان حنتخابتن لدقا أنستيو أزيا حدقنيا زخونت هاقر كوينا خمزلا اتتصاب وسيخو يحبر
ኣብ ሱዳን ኣብ ከባቢ ዶብ ግብፂ ኣብ ዝርከብ ግዝኣት ፈለግኒል ኣብ ዕጀና ወርቂ ዒላማ ዝገበሩ ብዝተፈጸመ መጥቃዕትታት ሰብ ኣልቦ ነፈርትን ከበድቲ መላፍዕን ሓያሎ ሰባት ክሞቱ ከለዉ ካልኦት ድማ ከም ዝቆሰሉ ንምንጭታት እቲ ከባብን ዓደንትን ብምጥቃስ ማዕከን ዜና ሱዳን ትሪቢዮን ሓቢሩ። ብመሰረት እቶም ምንጭታት ዝሃብዎ ሓበሬታ ኣብቲ ናብ ከባቢታት ዕደና ኣልኣንሳሪን ኦጋይደንን ዝቐረበ ማዓስከር ውግእ ግብፂ ዝርከቡ ሰራዊት ግብፂ ነቲ መጥቃዕቲ ከም ዝፈጸምዎ ኸሲሶም። እቲ ዞባ ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ወጥሪ ተራእይዎ ከም ዝነበረ እዩ ዝግለጽ። ቅድሚ ሕጂ ኣብ መንጎ ሓለዋ ዶብ ግብፅን ሱዳናውያንን ዓደንትን ግጭት ተፈጢሩ ምንባሩ እውን ጸብጻባት ይሕብሩ። እቲ መጥቃዕቲ ትማሊ ሰሉስ ንግሆ ከም ዝጀመረን ንሰዓታት ከም ዝቐጸለን መሰኻኽር ዓይኒ ገሊጾም። ሰራሕተኛታት ኣብ ዝነበሩሉ መስመራት ዕጀናን ጊዜያዊ መዕቆቢታትን ከም ዝተሃርመ እውን ብተወሳኺ ይሕብሩ። እቲ ደብዳብ ብኣሽሓት ዝቁፀሩ ዓደንቲ ኣብቲ ከባቢ ናብ ዝርከቡ ኣኽራናትን በዓትታትን ክሃድሙ ዘገደደ ኮይኑ ገለ ነቶም ውግኣት ከውፅኣ ዝፈተና መካይን እውን ከም ዝዓነዋ ይግለጽ። ጻዕርታት መስርሕ ህይወት ኣድሕን ብሰንኪ ቐጻሊ ሓደጋን ረሓቂ ከባብን ከም ዘይተዓወተ እቲ ጸብጻብ የመልክት። ፕረዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብቲ ኣብ ፈረንሳ ዝካየዱ ዋዕላ ጉጅለ ሸውዓተ ኣብ ወሰንቲ ጉዳያት ንግድን ኣብ ጉዳይ እቲ ኣብ ዓብይ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ዝረአ ዘሎ ምስሓሓብን ኣመልኪቱ ምስ ፕረዚደንት ግብፂ ዓብዱልፈታሕ አልሲሲ ንምዝታይ መደብ ከም ዘለዎ ኣፍሊጡ። ብመሰረት ጸብጻብ አልጀዚራ ትራምፕ እቲ ዝርርብ ኣብ ምሕያል ቁጠባዊ ርክብ ኣሜሪካን ግብፅን ከምኡውን ምስ ፈለግኒል ዝተኣሳሰሩ ዞባዊ ስክፍታታት ኣብ ምፍታሕ ዘተኮረ ምዃኑ ገሊጹ። እቲ ኢትዮጵያ ዝሃነፀቶ ዓብይ ግድብ ህዳሴ ብፍላይ ንግብፂ ኣብ ቀረብ ማይ ጽልዋ ክሕድረላ ከም ዝኽእል ንነዊሕ እዋን ከሻቕል ከም ዝጸንሐ ይፍለጥ። እቲ ኣብ መንጎ ኢትዮጵያን ግብፅን ሱዳንን ዝካየድ ዘሎ ዘተ ኣብ ኣጠቓቕማ ማይን ስራሓት ግድብን ኣብ ቀያዲ ስምምዕ ንምብጻሕ ተደጋጋሚ ብድሆታት ኣብ ዘጋጥመሉን ኣብ ጉዳይ እቲ ግድብ ዝተፈጥረ ምስሓሓብ ዳግማይ ኣህጉራዊ ኣቓልቦ ኣብ ዝረኽበሉን ዘሎ እዋን እዩ ዝካየድ ዘሎ። ዋሽንግተን ኣብ መንጎ ሃገራት ተፋሰስ ኒል ንምርግጋእን ምትሕብባርን ክህሉ እናደገፈት ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዲፕሎማስያዊ ዝምድናታት ሚዛናዊ ክትገብር ኣብ ትጨዕለሉ ዘላ እዋን እቲ ኣብ ዋዕላ ጉጅለ ሸውዓተ ዝካየድ ዘሎ ዘተ ኣሜሪካ ኣብዚ ጉዳይ ዝያዳ ተሳትፎ ከም ዘለዋ ዘጉልሕ ምዃኑ ተዓዘብቲ ይገልጹ። ቻይና ንሊባኖስን ኢራንን ሓድሽ ዙር ሰብኣዊ ሓገዝ ንምኻበ ድልውቲ ምዃና ከም ዝገለጸት ማዕከን ዜና አልጀዚራ ዝዘርግሖ ጸብጻብ የመልክት። ኣፈኛ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ቻይና ሃገሩ ብስቃይ ደቂ ሰባት ኣዝያ ሓዚና ከም ዘላ ብምግላጽ ቀጻሊ ግጭታት ኣብ ሓያሎ ሃገራት ሰፊሕ ክሳራታትን ምምዝባልን ዕንወት ትሕተ ቅርጽን ከም ዘስዓበ ኣመልኪቱ። ሰበስልጣን ቻይና እቲ ሓገዝ ከም መግቢ መጽለልን ክንክን ጥዕናን ዝኣመሰሉ መሰረታዊ ኣገልግሎታት ንዘይረኸቡ ተመዛበልቲ ሓዊሱ ንዝተገድኡ ህዝብታት ዘጋጥሞም ዘሎ ጸገማት ንምቅላል ዝዓለመ ምዃኑ ሓቢሮም። ቅድሚ ሕጂ እውን ብግጭት ንዝተኻስዩ ማሕበረሰባት ሊባኖስ ከም መግቢ፣ ቴንዳ፣ ኮቦርታን ናይ ጽሬት ኣቑሑታትን ዝኣመሰሉ ቀረብ ዘጠቓለለ ሓገዝ ከም ዝገበረት እቶም ሰበስልጣን ጠቒሶም። ዞባዊ ሰላምን ምርግጋእን ኣብ ምድፋዕ ሃናፂ ተራ ክትጻወት ምዃና ደጊማ ዝገለጸት ቻይና ተጻብኦታት ንምቁራጽን ተወሳኺ ሰብኣዊ ቅልውላው ንምክልኻልን ቀጻሊ ዲፕሎማስያዊ ጻዕርታት ክግበር ጸዊዓ። ኪዳን ኔቶ ኣብ ማእኸላይ ምብራቕን ኣዋርሕ ዝጸንሐ ግጭት ንምውጋድ ዝዓለመ ስምምዕ ኣሜሪካን ኢራንን ስዒቡ ኣብ መጻበቢ ሆርሙዝ ናጽነት ምጓዓዓዝ ንምርግጋጽ ነቲ ብኤውሮፓውያን ዝምራሕ ጻዕሪ ንምድጋፍ ድሉው ምዃኑ ዋና ጸሓፊ ማርክ ሩተ ገሊጹ። ሩተ እቲ ኺዳን ብተሳተፍቲ ሃገራት እንተተሓቲቱ ጣልቃ ንምእታው ድሉው ምዃኑ ኣፍሊጡ። እቲ ዋና ጸሓፊ ኣኼባ ሚኒስትራት ምክልኻል ኔቶ ቅድሚ ምክያዱ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ኺዳን ኣብ ኣቀራርብኡ ተዓጻጻፊ ምዃኑ ኣመልኪቱ። ንሱ ኔቶ ሓገዛቱ ኣድላይ ኮይኑ ተተረኺቡ ኢዱ ንምእታው ድሉው ምዃኑን ነቲ ተልእኾ ብናጻ ክሕግዛ ዝኽእላ ሃገራት ዝገብርኦ ጻዕርታት ከም ዘኽብርን ምግላጹ ጸብጻብ ኣናዶሉ ኤጀንሲ ይሕብር። እቲ ኺዳን ነዚ ዝበለ ብሪጣንያን ፈረንሳን ነቲ ሓደ ሓምሻይ ክፋል ዓለማዊ ቀረብ ነዳዲ ዝመሓላለፈሉ መጻበቢ ሆርሙዝ ዳግማይ ንምኽፋት ዓሊመን ብዙሓት ሃገራት ተልእኾ ሓይሊ ባሕሪ ንምፍጻም ድልውነትን ኣብ ዘርአያሉ ዘለዋ እዋን እዩ። ሩተ ወሲኹ እቲ ኣብ ፈረንሳ ኣብ መንጎ መራሕቲ ዝተኻየደ ዘተ ሰፊሕ ኣህጉራዊ ጥምረት ንኣተገባብራ ስምምዕ ኣሜሪካን ኢራንን ብኸመይ ክንድግፍን ውሑስን ናጻን ምጓዓዓዝ መጻብቦ ሙሉእ ብምሉእ ክምለስ ከም ዝኽእልን ዘተኮረ ምዃኑ ገሊጹ። ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ረቡዕ ዝበልናዮም ዜናታትና እዞም ክትከታተልዎም ዝጸናሕኩም ይመስሉ ነይሮም። ጽባሕ ብኻልኦት ዜናታትና ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንምነየልኩም።